Bienvenue sur King Media. Merci de vous abonner et merci d'appuyer sur la cloche de notification. Aujourd'hui, Sancho revient pour son deuxième numéro avec un invité très spécial. S'il devait recevoir le pesant en or de son degré de patriotisme, il serait sans doute un des hommes les plus riches de ce pays. Il est né le 2 novembre 1978 à Makhta al-Hachar. Il fut président fondateur du bureau Iran-Mauritanie section Côte d'Ivoire. De retour au pays le 12 mars 2019, il fut directeur de campagne, porte-parole et chargé de communication du candidat Biram Da Abeid. Aujourd'hui, dans la mouvance présidentielle, nous avons l'honneur et le très grand plaisir de recevoir parmi nous aujourd'hui pour notre deuxième numéro de Sancho, Moustapha Nezid Bilal. Merci d'accepter notre invitation et merci de nous faire l'honneur de nous recevoir chez vous. Assalamu alaikum wa rahmatullah. Alhamdulillah. Salatu wa salamu ala rasulillah. ما بعد راني الشاكر كينج ميديا. Merci. الشاكر كذلك الأخ أحمد إزدور. Merci. ومرحب بكم جدا. نذمن زيارتكم اللي عدلتونا بالدار. وكما اتفقنا تعود الكلام بالعربية. إن شاء الله. يعود الرسالة توصل لياسر من الناس يا الله توصلوا. مرحب بكم وعلى بركة الله تبدأ المقابلة. Merci, M. Moustapha Nezid Bilal. Et on a l'habitude à chaque fois avant de commencer, on ne peut pas commencer sans parler de cette pandémie, de cette maladie qui est le coronavirus et qui est en train de mettre tout aux arrêts. Qu'est-ce que vous en pensez et quels sont les conseils que vous donnez aux gens? شكرا. بالنسبه لنا احنا ما احترمنا ذوك لي كونسيني اللي معطيين. احنا ما درنا الكمامه ولا قردينا الديستانس غير بعد سباغراف الحمد لله. Je pense que la distance elle est gardée, hein? Il y a 1 mètre entre nous. Voilà. بون الله اللي على كل حال ان هذه المرض اللي سائلنا الله تبارك وتعالى انه يحمي منه البلاد والعباد. سائلنا الله تبارك وتعالى انه ان شاء الله يحفظ بلادنا منه وعلى ان الجائحه تمر بالسلام وعلى ان البلاد تعود الى ما كانت عليه بسابق عهدها. أنا الله اللي أعلن المسؤولية السلطات شاكرين على ذاك اللي عدلت خاصة وزارة الصحة الوزير نذير والحامل كذلك شاكرين الطواقم الطبية الدور اللي قامت به شكر كذلك لقوات الأمن ووزارة الدفاع والجهود اللي قاموا بها كاملين وزارة الداخلية والناس كاملة اللي الأعمال اللي قامت بها اللي الحمد لله المرض فينا كان لا معتاد الحمد لله بالمقارنة مع بعض الدول المجاورة لبلادنا. النصائح اللي نعطي للناس دائما أنها تلتزم بذيك التعليمات اللي أعطت اللجنة والتعليمات اللي معمول بها بعض العالم كامل واللي معمول بها بلادنا. Alors, on ne va pas déroger à la règle, on va faire comme on a l'habitude de faire, parce que Sancho retrace surtout le parcours de la personne, c'est-à-dire on a une jeunesse derrière nous et on veut qu'à chaque fois que notre invité puisse servir d'inspiration et vraiment de miroir à la jeunesse, pour que cette jeunesse sache que rien n'est impossible. Alors, je vais commencer en vous demandant, est-ce que vous pouvez nous parler de vos débuts en tant que jeune Mauritanien, de vos débuts? شكرا جزيلا. والله مهم جدا ان الشباب يقبل يستخلص العبر من الناس الكبار. خلت الحمد لله في ظروف صعبه جدا اللي كانت مطروحه هذيك الفتره مشاكل المدرسه كنا نقيسوا المدرسه 5 كيلومتر اللي البليدات اللي فيهم الحريثه والمدرسه بلاد القراي البعد بينهم احيانا يتراوح بين 5 كيلوات زمن اللي ما هو بعيد من الحصاد زمن نزيقه الحريثه و3 كيلومترات بعد مساكننا في القرية من القرية اللي فيها المدرسة. Donc des fois vous faisiez de 5 à 3 km pour aller de chez vous à l'école. Voilà. المشكلة الثانية اللي كانت مطروحة ذيك الساعة ظروف ما كانت مساعدة لأن الأهل ما يعرفوا قيمة المدرسة. احنا خلقنا في مليون رورال الأهل ما عندهم أي أهمية للدراسة. لا داروا أولادهم وتوه في المدرسة نظرا للناس ذيك الساعة بدت قرية أهلها ودارونا في المدرسة دون أنهم يعطوا لها قيمة والله يعطوها أهمية والله يدعمونا ياسر من الدعم. أنا مرينا مراحل صعيبة. كنا نضطر أن نمشوا مع الصباح شغل المدرسة. لا ماشيين لنقرا يعود كل تلميذ منا عنده شوي من كسكس ولا باسي ولا شوي يعود نين ناخذ ميدي بين ما نقدروا نمشوا نتقدى ونرجعوا الدحميس نعودوا ناكلوا
ميدي ونتموا فمات يعني تعود الساعه الثالثه تبدا الدروس نعودوا نقزوا الخامسه نقيسوا النوم باتوا الليل لان الظروف كانت صعيبه كنا ساكنين عند المدرسه والحمد لله استطعنا ان نقرا في ذيك الظروف الصعيبه وعقبنا من فم التحقنا بالاعداديه هون وكانت الظروف ايضا لا تقل صعوبه لان الاهل هون ما عندهم الامكانيات كنا نعانوا من ياسر المشاكل منها مشاكل الادوات المدرسيه ومشاكل اللباس والمشاكل اللي يعاني منها الشباب اللي في ذيك السن اللي ما عنده مثلا فهم الامور ولا ادراك دائما عنده معاناه انه يختار يعود كيف اصحابه يختار يعود يلبس لباس زين يختار يعود يظهر مظهر زين يختار يعود ادواته كومبلي يختار يعود يلعب بالون يختار يعود بالوقت اللي الامكانيات الماديه المتاحه عند الاسره ما تسمح له بانه يعود كذلك. دونك الظروف كانت صعيبه وقرينا مولي في ظروف قطعا كانت صعيبه في موريتانيا الا ان كان في فرق من مدارس ديك الساعه كانت تشبه والقرايه كانوا يعطوا من الدروس ويعطوا والقرايه من نفوسهم كومبيتونسهم يلي يعدلوا كامل كان اشبه قطعا وافضل من ما نحن عليه الان. Et vous avez fait le cursus scolaire jusqu'à l'obtention de votre entrée en sixième ou bien le collège aussi vous l'avez fait? لا انا قريت الابتدائيه للسنه السادسه في الباديه. ومن عند السنه السادسه قريت هون في ايكول جيستيس نواكشوط بوليكلينيك نواكشوط ومن ثم قست كوليج دو غارسون ومن ثم الثانويه العربيه وجامعه نواكشوط ليسي عرب فوالا من ابارتي دو كوليج هذيك الساعه في نواكشوط هون عدلت ذاك التعليم. Et vous avez fait tout le cursus en arabe? والله دراسه كامله عدلتها le bac et tout كامل بالعربيه. Et je veux bien faire savoir aux gens que vous vous exprimez en français. Ça vous vous exprimez en français. Juste pour dire aux gens que c'est pas le plus important quand on veut on peut. Et c'est ça le plus important le vouloir. Quand on veut on peut. Voilà comme on l'a dit le vouloir est un pouvoir. Voilà. انا بالنسبه للفرنسيه تعلمتها لا في الخارج. انا الفرنسيه تعلمتها لا في بلا كوت ديفوار مشيت من هون كياس من الشباب بعد الانتهاء من الدراسه كانت عندنا قضيه البطاله ومطروحه لنا قضيه البطاله ومطروحه لان ذاك التاريخ لي زاني 80 لي ديبي دي زاني 90 هذيك الساعه ما عنده دعم متين ولا قاعد بديك الساعه كونتيني جوسكا بريزون ما عنده سوتيان سوليد يكسع لي Surtout, on va revenir sur ça parce qu'on aura à parler de votre exil, de ces années que vous avez vécues hors de la Mauritanie et tout. Mais comme Sancho se base surtout sur le parcours, et je sais que c'est un parcours exceptionnel que vous avez là, et on veut vraiment le retracer avec vous. Maintenant, après le bac, vous avez fait l'université ou vous avez fait juste le bac? Bon. L'université n'est pas terminée. 1 an, 2 ans, et puis j'ai abandonné. يعني نظرا للظروف اللي كانت صعيبة جدا اضطرينا ان نوقف الدراسة يعني ذيك الفترة التحم والدي ووالدتي ضعيفة ولا كانوا عندها إمكانيات ومعايا أخواتي ضعفات يعني بعض الظروف الخاصة اضطرتني لأني وقفت دراستي وبعد الدراسة obligation. Voilà, j'étais obligé de le faire. بعد الدراسة يعني حاولت نزاول بعض الأعمال هون في الأسواق يا باقي الشباب حاولت إني نعد قط مرة طرحت إني نشارك في مسابقة ضباط الجيش موفق حاولت إني كذلك نعدل الشرطة موفق وعدلت مولي بعض الأعمال هون التجارية في الأسواق وذا الشيء غير هذا كامل كان محكوم بالفشل لأنه ما كان عنده الإمكانيات ولا كان عنده الدعم يعني ما عندك امكانيات اللي تعدل بهم عمل ولا عندك مولي دو ستيان سوليد اللي هي بيرميتي لك انك تعدل اللي تعدل دونك سيتي très exactement difficile voilà. Maintenant on vient un peu sur votre adhésion à IRA. Comment est-ce que vous avez pris connaissance de l'existence de IRA? Comment ça s'est passé votre adhésion à IRA, c'est-à-dire votre entrée dans IRA? Et comment vous avez fait, vous avez eu connaissance de IRA et comment vous avez fait pour vous adhérer? شكرا. أنا بالنسبة لي لأن توقفت دراستي هون في موريتانيا وإبليجيني نوخل موريتاني من جيس الإكزيل مشيت يا ما خليت الدراسة ولا تخليت عن الدراسة تميت لا نقرأ. Mais avant l'exil, il y a eu IRA. Non, pas du tout. L'IRA, c'était en 2008. Ah d'accord, donc c'est après. Dans les années 99-2000. Ah d'accord. Et en ce moment, vous étiez dans le milieu politique? Bien sûr, en ce moment, j'étais Messoud Belkhair. Là, bon, j'étais encore jeune, enfant, je ne connais pas. Mais أنا فاهم الأمور حتى فقط وتوف عندي شعلة يعني حركة الشباب. Vous avez été contraint à l'exil. Les multipartisme ديك الساعة les années 92 nous étions très jeunes. يا غير بعد حاولنا ديك الساعة
ان نعبروا عن ارائنا من خلاله. Et vous avez commencé par quel pays, par exemple? Après, quand vous avez quitté la Mauritanie? Quitté la Mauritanie, aller au Gambie, fait quelque chose de 6 mois, 5 mois. من فين Sénégal, قضيت فيها تقريبا 3 4 mois ومنهم تميت كاس la Côte d'Ivoire. La Côte d'Ivoire. وقعدت في la Côte d'Ivoire. Et c'est là-bas que vous avez plus de 20 ans? Presque. Et c'est là-bas que vous avez adhéré à IRA et c'est إلين قست الخارج تميت لا نقرا وكنت نحضر بلي جراند ديبا اللي يعدلوا فيهم في بلايص قال بلاصه قال لي اسباس سي دي او في ابيجان. شفت ابيجان فيها اماكن يجمعوا فيهم لي زانتيليكتيل ويناقشوا ياسر من الامور. pour débattre et tout. l'histoire de l'Afrique surtout beaucoup des choses. ديك البلاصه كنت نجابر فيها مع الشباب من الموريتانيين، الشباب من الناس كامله خليط نجابروا فيهم ونناقشوا. وعقب في لي زاني 2010 avec l'arrivée de فيسبوك هي اللي بدأت أنا نعود مواكب أحداث موريتانيا. ونعرف عني نهار عند ذيك البلاصة اللي فيها اسباس دياو جاو الشباب كنا دائما نناقشوا الشباب من شربة ولاته. وقال حد منهم على الموريتان خلق فيها حدث متين على في حرطاني بهذه اللي في ظل نقول لك اللي قال مو برمو خالق حرطاني حرق القرآن وحرق الكتب وحرق معناها ان عندنا شك وقاع كان الحراطين مسلمين والله ما هم مسلمين. يعني انا ça c'est en 2008 والله هذا نو ça c'était en 2010 والله بيلي 2010 ولا 2012 هي اللي خلق فيها الانترنت وعدت انا نتابع احداث موريتانيا غير ظاهر من القضيه محرقه les livres saints dont le Saint Coran et tout et que il a été en prison pour ça. Voilà, il était en prison. Voilà, juste pour rappeler voilà. كان اللي قالها لي الشاب يعني انا كحرطاني مازيان عندي اولا اني اندكسينا بهذه الطريقه وكذلك كانت عندي شعله زاد مولي عنصريه رد عليه هو قلت له عن خالد من المسلمين لا الحراطين وعلني انا قاعد الشك فعلا قد يعود احرق القران متاكد انه ما احرق القران واني ندور نخلص القضيه اللي نجبرها. بديت نخلص اللي نجبرته اللي هو قالها لي سيربريز على الحق ما شفتها. شفت تفاصيلها بعد ان الرئيس بن الداو العبيد حرق شي من الكتب ما هم القران حرق شي من الكتب الفقه اللي قطعا يمجدوا العبوديه واللي كتب قطعا هم فيهم ياسر من شي ما هو صالح. دونك بدات نبحث عن ايران واول شيء شفته ذيك المظاهرات اللي كانت تخرج من واكشوط مطالبه باعدام بيرام والشباب اللي معاه المناضلين اللي معاه اللي هم عابدين والمعطله وعبيد واللميج رئيس بلام الداوي العبيد والجماعه اللي معاهم الناس اللي طالبت ذيك الساعه باعدامهم وذيك الحركات اللي خلقت في الشوارع وذا بدات نخرصها وبدات نتابع الساحه وخرصتها من منظور قطعا ما هو المنظور التقليدي. خرصت الاسباب اللي دفعته الشباب ce qui était dit et ce qui a eu c'était pas la même chose. Pourquoi raison de faire cette action? Pourquoi بيرام a brûlé ses livres؟ يعني بدات نطرح الاسئله لماذا خلق ذا والاسباب والدوافع. بديت نخرص ان هون فيه واقع يجب انه يتغير لان بيرام احرق هذه الكتب انطلاقا من وصفها للفئه بانها عبيد وانها فئه كذا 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 وياسر من الامور هي كانت الدوافع وذي الامور قطعا حقيقيه. الامور لا كوز تري نوبل. La cause est très noble. Parce que ils ont parlé de livres saints alors que c'était des livres, je pense, de fiqh. Voilà. Où les auteurs, voilà, le code négrier, où les auteurs soutenaient des pratiques esclavagistes. Voilà. Et Biram. Voilà. هم قاعد ينصحوا الناس بأن تمارسهم لأنهم حاولوا أنهم يعطوها هالة قدسية، حاولوا أنهم يقولون أن اللي ذلكتوا أنه الدين. que c'est la religion. par l'islam. Ouais. فهمتوا؟ معناها هذه هي المشكلة اللي خلقت القضية. وعليه ذيك هي بداية كانت التحاقي أنا بحركة إيران وبدأت ندون ندافع عن حركة إيران دون إني نعرف حد من حركة إيران. بدأت نتبنى أقوال الإيراويين ورؤيتهم وإيديولوجيتهم. Donc c'est ça qui vous a poussé à adhérer à Iran. والله. دون إني نلتقى بحد من أهل إيران. أنا ما التقيت بحد من أهل إيران أنا ذاك. يا قير بدأت ندافع عنهم في الوقت اللي ذيك الساعة أهل إيران كانوا قلة مدونين إيران ذيك الساعة نذكرنهم كانوا حننا والمبيريك وعابدين والمعطلة ومريم بنت الشيخ واشخاص قلال عبيد واللميج اشخاص قلال وكانت موريتانيا كاملة نقدر نقول الأغلبية الساحقة من الموريتانيين مهاجم عليهم. بدأنا احنا ندافع عن القضية وتبنيناها وبدأت القضية يعني هذا هو بدنا دريت أنا مع إيران وبدأت ندافع عن إيران وبدأت نفكر في ان احنا الشباب اللي موجودة في الخارج اللي مقتنعين بفكر إيران ان نجابروا ونعدلوا يعني بيرو. Donc on vous doit la création ou la naissance de IRA en Côte d'Ivoire. والله
IRA Mauritanie. هكذا ولدت إيرا في لا كوت ديفوار. Et cela a été suscité par ce que vous avez vu et ce qui s'est passé quand Biram a brûlé certains. Alors, quand vous avez fondé IRA Mauritanie section Côte d'Ivoire, il y a eu combien de temps où est-ce que Biram a pris connaissance? Vous avez eu à s'entendre avec Biram, peut-être vous avez parlé, ou est-ce qu'il s'est déplacé pour venir en Côte d'Ivoire? Comment s'est passée votre rencontre pour la première fois avec M. Biram Daoud? شكرا. فترة وجيزة من تتابع الأحداث خلقت لي زيليكسيون بريزيدانسيال دي 2014 اللي كان بيرام كانديدا فيه. ذيك الساعة عندنا علاقات مع الشباب دائما اترافير لي ريزو سوسيو. فوالا جابرنا مع بعض القادة في إيران. انسيمون انا ما تعرفت على بيرام شخصيا ولا اجبرته شخصيا. غير خلال Vous l'avez pas rencontré en personne. لا. دونك غير عاد عندنا معاه معرفة. عاد عندنا معرفة لأن أصبحنا نتابع أحداث إيران بطريقة لصيقة. يعني متابعين قضايا إيران بطريقة قرية. أول مرة نجابر مع الرئيس بيرام الداوي العبيد خلقت الانتخابات ودعمنا هذيك الساعة واشتغلنا فيها وتبارك الله كانت نجاح. غير أول مرة نجابر مع الرئيس بيرام الداوي العبيد سنة 2016. غير بعد سبب ذلك كان بين الاتصالات وكانت بين العلاقات وكانت الشبكة الريزو قوية بيناتنا وهذا الشيء بين اللي ذيك الساعة. غير كان عندنا مكتب كان يشتغل بطريقة ما هي منظمة. غير مين جانا بيرام الرئيس بيرام الداوي العبيد 2016 عاقب l'événement de Gazratou el-Mohammed. C'est moi je pense que Biram il était à Dakar ou non il était je crois en Europe وجانا احنا في أبيجان ودعيناه وجانا وجابرنا معاه جانا ذيك الساعة معاه حرامو ليلى متعمد وجابرنا فهم تبارك الله وعدلنا له انه كيشتري شاليري وجاه ياسر من الشباب والحمد لله وعدلنا الصار المكتب الإيراوي في ساحل العاج بحضور الرئيس بيرام الداوي العبيد وبتزكية من الرئيس بيرام الداوي العبيد. C'est à ce temps-là que vous avez eu à formaliser le bureau et que هكذا كان من ذات وجانا عدلناها بطريقة منظمة ومضبوطة وذا الشيء وعاد مولي دعم انه هو المكتب التنفيذي اللي زاد ذاك كنا احنا معدلينه توف على انوتر نيفو. غير هو البيرو ما تقدر تعود عنده مصداقية وعنده صبغة قانونية ما يعود دعم لي بريزيدان ولي بيرو اكزيكتيف. Et maintenant, vous êtes dans la mouvance présidentielle. Vous n'êtes plus avec M. Biram Daoud. Qu'est-ce qui a causé? Quelle est la cause de cette séparation? Bon, هذه القضية قضية حقا شائكة ومعقدة. احنا مولفتنا قلنا فيها ياسر من الكلام. غير بعد احتراما لكم لا هنا نعطيكم شوي رؤوس أقلام. L'exclusivité. فيه بعض الأحداث منها ما هو شخصي ومنها ما هو قراءة الواقع معين وإحنا ذكرنا أسبابه في بيان انسحابنا وذكرناه في بعض المقابلات الخاصة على أن إحنا لاحظنا على أن الحركة على أنها انحرفت عن مسارها وعلى أن عندها ياسر مشاكل سأذكر لك بعضها. احنا قلنا عنا لاحظنا على ان الحركه ما تمشي الناس للخارج كما كانت تعدل. عندنا يخلقوا دي زانفيتاسيون يمشوا لا شخصيات مقربين من حرم الرئيس بالخصوص كاع. D'accord. Il y a des privilèges qu'on donnait à certains et pas à d'autres. Il y a un problème de confiance. Un problème de confiance, bon, c'est que c'était dit dans les coulisses, un problème de confiance. الحركه ما تبقى تمشي يا رواقيش لعل يعودوا لها يقعدوا لها في اوروب والاوروب ملي تمشي لحد نورمالمون انفيتاسيون يلا نيو سيريموني والله لكن عدل نورمالمون با سيري تورني معناها كان لا بيرسون ريست لابا ذاك يدي على انه يمس من مصداقيه الحركه. D'accord. Ça arrivait plusieurs fois, il y a des personnes qui sont parties et qui ne sont pas revenues, qui sont restées là-bas. Donc je pense que voilà. النقطة الثانية اللي ركزنا احنا عليها قلنا عن حركة انها جهوية لانها عاد حركة تابعة للولاية السادسة وعلى كل اللي دير بريسك يسون دي سيت ريجون. دونك من الامور اللي كذلك اللي ذكرنا بعض الامور نقدر نعودوا كاع ما ذكرناها غير بعض الامور اللي ذكرنا في بيان الانسحاب اساسا هذه القضايا وكذلك بعض الامور الرئيس بيرام الداوي العبيد عادي مغرد بالقرارات احنا هذا اللي معاه ما مسوينا شيء
ذاك اللي يعدل هو، وحنا ياسر من الامور نشوفوه اللي على الريزو سوسيو ونقوموا نباركوا. احنا حقا نعتبر روسنا شركاء والشريك نورمالمون يا تاك تسولوا على اللي يتعدل حتى كاع يلعت اللي مالك قابل بذاك اللي يقول لك اساسا غير بعد تحترمه اساسا انك تنفورمي انك chacun est libre de son choix. Voilà. Et aussi ça se comprend parce que quand tu fais partie d'une chose où tu n'es plus impliqué, c'est bien normal qu'il y ait des frustrations, c'est bien normal qu'il y ait des séparations. Et comment s'est passée votre adhésion à la mouvance présidentielle? شكرا. راني نختار ننبه هون نقطة، راني ماني وحدي، أنا معايا جماعة. Allez-y. أنا معايا جماعة من 8 أشخاص خذنا من الحركة، جمعنا هون بهذا الصالون وهو اللي قررنا فيه، كتبنا فيه بيان انسحابنا بعد ياسر من الدراسة وبعد ياسر من التنسيق. قررنا على أن نمشوا. بالنسبة لالتحاقنا بكوننا داعمين للرئيس محمد والشيخ الغزواني، ذاك هو اللي ما جاء من فراغ، به اللي نظرا لقراءة الساحة والأحداث التي تلاحقت، ومن أهمها قطعا الأحداث اللي خلقت في ذوك لي رانكونتر اللي عدل البريزيدان افيك لي بريزيدان دو موفمون اي دو بارتي. القراءة ادات على الجماعة اللي كانت تتبنى المواجهة واللي كانت تقول عن النظام انه نظام فاشل في التسيير، وعلى انه نظام ما حقق شيء للبلد، هي كاملة قررت على انه نظام ناجح وعلى انه هو فضل نظام عرفتوا موريتاني من الاستقلال علينا. واحنا قبلنا دي كونتاكت مع اشخاص من النظام، شخصيات هامة وسامية، وتوافقنا معها على ياسر من الامور، واحنا هما اللي جبرنا دي رانكونتر كيف ما جبروا اصحابنا دي رانكونتر باللي رؤساء المعارضة يلين يعدلوا دي رانكونتر افيك لي بريزيدان والله افيك كيكون ذاك اللي يعنيهم هما وذاك اللي يجبروا فيه وذاك اللي يشتركوا معاه يعنيهم ولا هما ترى يعطوك منه لا شيء يعطوه له. واحنا لحقنا بلد من عاد الانسان اللي كيف المثل اللي يقول عن الرعد اللي يدندن وظن يعصب كله يحكم على راسه. لحقنا بلد عاد الانسان يلا يريبوزيوني يلا خلاص. Et vous, est-ce que vous avez eu à rencontrer Monsieur le Président? Bon, non commentaire. Vous l'avez vu? لا تعليق هذا ماني معلق عليه. Ah oui. لا تعليق. D'accord. On n'est pas là pour juger votre choix. Je pense que la conviction et le fait d'être avec quelqu'un ou quelqu'un d'autre, ça dépend de la personne. Ça dépend de ses convictions et tout. Mais qu'est-ce qu'il y a chez Ghazouani qu'il n'y a pas chez Biram? Mais c'est tout à fait différent. Aujourd'hui, Biram se trouve avec Ghazouani. Où est la différence? Non. Bon. Et pourquoi? Puisque Biram lui-même il est rejoint Ghazouani. Mais ça c'est pas. Vous étiez avec Biram. Vous n'êtes plus avec Biram. Quand on entend que vous n'êtes plus avec Biram, on a l'impression que Biram est de son côté et que vous êtes avec la mouvance présidentielle. Donc, vous vous êtes séparés vers un même but. Il vaut mieux rester ensemble et puis aller vers un même but. Moi, je pense que ça, c'est... كما ذكرت لك أن فيه بعض الأحداث خلقت هي اللي أدت لنا احنا أننا نمشوا عن الرئيس بيرام ولد الدولة العبيد عقب ياسر من الشقلة وياسر من التعاطي وياسر من الجهود والنضال بحركة إيران وفضل الرئيس بيرام الدولة العبيد. الأسباب اللي كنا مع بيرام عليه كنا مع بيرام على عهد يا مدرين تتفق قال لا على عهد والله تستمع والله رواية والله ميثاق والله رواية والمدة متفقة عليه وتشتغل على أساسه. لاقسنا الرئيس محمد الشيخ الغزواني اللي يعود مولي فهم عهد والله ميثاق والله روايه الين تحترم الامور كامله اهلا وسهلا الين ما يخلق لاحترام الامور طبيعي جدا انه لا يعود. Et aujourd'hui quelle est la relation que vous entretenez avec monsieur Biram Da Abeid? شكرا. شوف الرئيس بيرام الداوي العبيد انا شخصيا كنت مقرب منه جدا وكنت انسان حقا من القاده الكبار اللي بيرام دايرني في الصف القدامي. يا غير من ساعة اللي خلق بيان الانسحاب ما تلات بيننا مواصلات خاطي حد من الأمور الاجتماعية الخاصة نعرف عني اللي ابن أخويا نارات بأسونام اتصل لي وعزاني moi-même j'ai perdu mon frère. بأسونام فوالا اتصل لي وعزاني وزوجته كذلك اتصلت لي وعزاتني وانا مالي نعلم بروايه ما هذه الشهور هو معزي ولا يو تليفون والله يتكلمني في التليفون عزاني بعد اتصل لي عزيني غير عقب هذا ما بين اي قناه اتصال غير بعد
حافظ له ياسر من الاحترام والتقدير، هو اللي جزاه الله خير، ما قد تلحقني منه شيء سوء، ما قد تلحقني منه سوء مباشر. قايلوا لي ما انا الله قاعد اللي اذنى علي، يعني انسحابنا عنه. ولا بريمير فوا الرئيس برهام الداول العبيد قال عن الناس اللي انسحبت عنه انها ماده جماهيريه، انها ماده بهله، وانه انا دي ميليتون، وانه قطعا اول انسحاب جماهيري، اول مره تمشي عنه مده عندها جماهير، انه احنا وذكرني انا وذكر كذلك رفيقي مولاي مسعود، وذكر كذلك حنان والمبيريك واصحابنا اللي معانا، يعني فيديو كيسير كيلسي النت والله كي بروف سا. ايوه بيننا علاقات طيبه، بين احترام، ما بين اتصال ولا بين شيء. هذه العواصف اللي خلقت احنا قبضنا منها نوتر ديستانس. Parce que moi je pense comme tout le monde, comme toute la communauté négro-mauritanienne, nous devons tous vouer un respect incommensurable à monsieur Biram Daoul Abeid, parce que en quelque sorte c'est le seul qui, quand il y a quelque chose qui n'est pas normal, c'est le seul qui au péril de sa vie le dit haut et fort. Et ça, c'est un acte, c'est quelque chose de très noble que M. Biram Daoud fait face à la communauté et fait pour la communauté et pour toute la Mauritanie d'une manière générale. Ça, je pense que c'est. شكرا. شفت الرئيس برهام الداول العبيد ابلى بلاء حسنا وعدل ياسر في القضيه، ما هو قاعد لا اللي نقروا موريتانيا، حتى عدلوا للناس الاخرى اللي ما هي لا موريتانيا d'une manière générale. غير اللي راه يعني عرفت زاديه كالحركات الاخرين وكالاحزاب وكالتنظيمات، عرفت مراحل، وذا طبيعي. الاعمال البشريه ما هي بارفي، فيها الاخطاء وفيها. برهام الداول العبيد عدل ياسر اللي يقروا وعدلوا البيضان وعدلوا للناس وحمل قضيه ودافع وكافح ونافح وابلى بلاء حسنا، يا غير مولي له اخطاؤه اللي ما خالق. L'homme n'est pas parfait. L'homme n'est pas parfait. ما عنده سيزيري غير خالقين des erreurs qui sont graves. D'après vous, ce qu'il a fait, c'est des erreurs graves que vous ne pouvez pas pardonner. الاخطاء c'est pas comme je ne peux pas pardonner, mais الاخطاء اللي ما يسمحوا لمدتها تمشي لنا. D'accord. خالقين اخطاء ما يقد مدتها قليل. يا غير بعد الناس الاخرى تقبل منه مثلا شكا وراء. Le plus important. غير بعد بالنسبه لي انا هاو الاخطاء اللي خلقوا في الاخير، هذه الاخطاء مع ان الانسان ما هو معصوم، يا غير الاخطاء بس بالنسبه لي انا ما Le plus important, c'est ça. Voilà. On vient à la deuxième partie de notre émission où on parle des questions politiques et économiques. Moi, je voudrais aujourd'hui, très exceptionnellement, qu'on commence par la situation économique en Mauritanie. Vous qui êtes dans la mouvance présidentielle et que vous qui avez senti que M. Ghazouani est la bonne personne, et que vous êtes avec lui, moi j'ai le cri de cœur de certaines femmes, de certaines personnes qui ont une famille et qui vivent non pas à Tavlarzena, non pas vers les quartiers chics ou huppés de Nouakchott, mais qui vivent dans les faubourgs, le Couve, 5e, 6e. Des mères de famille, des pères de famille qui se réveillent chaque jour et qui, en achetant le riz ou le sucre, constate qu'il y a 50, 100, 200 d'augmentation. Et ça, c'est des aliments nécessaires. Ça, c'est la première nécessité. Un peuple qui a faim, c'est un peuple qui est malade. Moi, je voudrais bien qu'aujourd'hui, à travers King Media et à travers vous, que M. Ghazouani, que toutes les personnes qui dirigent ce pays-là sachent que le peuple est très fatigué. Le peuple est très fatigué. Et vous êtes toujours battu pour une cause. Je voudrais bien que vous aussi, vous nous dites qu'est-ce que vous pensez de ça, et est-ce que c'est quelque chose que vous pourrez dire à Monsieur le Président, voilà, on a ce problème-là, le peuple a ce problème-là, et ça doit être éradiqué. Merci. Chauve, le fait de dire que Ghazouani, il est mieux que les autres, c'est pas moi qui l'ai dit. Tout le monde l'a dit. Biram lui-même l'a dit. Ou le Mouloud l'a dit. Ahmed Dada, tout le monde. Mais dites-lui que les chefs de famille sont fatigués. Voilà. الجزء الثاني من سؤالكم اللي هو قضية على المواطن المتعامل. شفت هذه حقيقة. حتى الرئيس صاحب الفخامة محمد الشيخ غزواني يعرف عن المواطنين تعابوا على الأسعار المرتفعة. يا غير هذا كامل له أسباب. هذا كامل له أسباب. تعرف موريتانيا على أن فيها حرية التجارة. شفتين تعطي حرية التجارة ما تقدر تكنترولي
الاسعار اللي يبيعوا بهم التجار يكون لا هي تدعم. الدوله ايش تقدر تعدل؟ تقدر ترفع الضرائب على مواد معينه. اياك غير الدوله ما تقدر تقول كوميرسان بيع بتل بري ولا تل بري. فعلا فهم حمايه المستهلك. يا غير الدوله ما تقدر تحدد الاسعار في مواد يكون لا دعمتها ماديا، والله نزعت عنها الضرائب، والله تعاملت يعني قبل طرق كيف هذا تعدل الدوله سونيمكس، والله الامور اللي تدعم هي، والله تقوم قايس مواد بعينها يعني تدعمها اللي تجعلها في متناول المواطنين. قضيه على ان المواطنين تعابه، اصل يا اخي تعابه، المواطنين تعابه جدا. Je parle en connaissance de cause. المواطنين الاسعار مرتفعه، والمواطنين تعابه خاصه على رفع الاسعار مع البطاله. يا قاع الاسعار اللي عاد تهوينا قاع وانت ما تشتغل ولا عندك خمسه، ايش لا يتوكل وايش لا يتشري. Surtout la jeunesse. الشباب عنده ياسر المشاكل. يا غير لا تنساوا على ان احنا واخذين من عشريه الجاف اللي هي عشريه الرئيس السابق اللي هو محمد بن عبد العزيز، وهون لا نشير النقطه وان كنت ننوّد كنت ما تعرف معناها. Non. Vous pouvez le dire en français. ان كنت ننوّد. Bon, je vais dire que je suis pas bien placé pour le dire. Ah ouais. Et aujourd'hui, bon, je le suis déjà classé comme mouvance présidentielle. Mouvance présidentielle. لأن أول مرة يعود فيه نظام يشغل المعارضة، تعيينات المعارضة. هذا النظام اللي راعي به اللي رئيس بلاد الدولة العبيد كان في المعارضة الراديكالية. اليوم عنده قياس من الناس يشتغل. هذه أول مرة. عزيز مضى 10 سنوات ما قد شغل حد ولا قد ساعد حد. هو من الناس وكان بلوكي. Ça c'est vrai, ça c'est vrai. Ça je suis d'accord avec vous. وراينا احنا ذو كاملين طامعين لنا. Je suis d'accord avec vous. راعي الشباب يشتغل. Au moins on a vu avec Ghazouani qu'il veut et voilà. Qu'il est en train de tout faire pour une seule Mauritanie et voilà. Pour qu'il y ait un changement. Qu'il est le président de tous les Mauritaniens. Tous les Mauritaniens. Voilà. Ça c'est quoi. النقطة اللي نختار نشير لك عليها قضية الأسعار. نهار من الوزارة مشات وفد وجمع وشفنا الوزير الجولتي. غير هذا نعرف انه ما هو اللي دور المواطن البسيط اللي يفهم انه نيني يقدر السوق يلحق كيل مارو بسعر قد يشري، يلحق ليتر دلوير بسعر قد يشري. معناها الامور الفنيه اللي انت تشرحها له ما يقد يفهمها. الا انت تشرح المواطن على ان اللجنه جمعت وعلى ان الوزاره قالت وعلى ان الوزيره عدلت، هذا ما يفهمه المواطن يقيس البوتيك يدور كيل مارو ينصب. Je ne vous juge pas par rapport à votre adhésion à Ghazouani ou à Bilal. Parce que vous connaissant très personnellement, même si ce n'est pas la première fois qu'on se voit, je sais que vous, tout ce que vous le faites pour le peuple mauritanien. Et que, je ne sais pas, mais vous le faites pour le peuple mauritanien d'une manière particulière. Ces mères de famille ou ces pères de famille ne peuvent pas comprendre certaines choses que vous dites. Ces personnes-là, leur seul intérêt, tout ce qu'ils veulent, c'est quoi? Que quand ils se réveillent, qu'ils ne se réveillent pas avec la peur au ventre de se dire que j'ai 200 ouguiya. Quand je irai à la boutique, on me dira que le kilo de riz coûte 250 ou 300 ouguiya. Ils ne peuvent pas comprendre toutes ces choses-là. Oui, il faut le dédouaner. Non, il faut trouver une solution très rapide, c'est-à-dire dire à ces gens-là, à ces commerçants, que le peuple ne peut pas vivre comme ça. On ne peut pas tout le temps se réveiller avec des augmentations. Le ciment, le fer, tout augmente. C'est vrai, il y a la pandémie, mais au moins qu'il y ait un contrôle dans la gestion de toutes ces choses-là. شكرا. شفت أنا ظاهر لي عن عودان نحن مع النظام على إنه أهميته رائعة. أنا اليوم اللي نمشي من هون ونلقى واحد من الوزراء، والله نلقى الرئيس، والله نلقى حد من الناس مندوب العامل تآزر، يالتي نبلغ لهم هذا اللي هم ما يعرفوا. هذا الناس يقعدوا ما يعرفوا السعر. يقعدوا ما يعرفوا اللي نعانوا احنا منه ميدانيا هم. ما يعرفوا مشاكل الترحيل مطروحه بالترحيل. يالتنا احنا اللي عندنا مع النظام يلا نعودوا على الاقل فتحنا باب يقد يعود ما هو متاح للناس الاخرى، نقدروا نتمون ندخلوا منه ونقربوا من الشخصيات اذا يعنيهم ونساعدوا في ان نبلغوا لهم مشاكل للناس، مشاكل الشباب العاطل، مشاكل حمله الشهادات، مشاكل الشوابين كيما قلت اللي الواحد يوعى ضمران وكل شيء فكر فيه باش يقد 200 وذي والله 500 ويشري به باش يوكل يقيس البوتيقه الحق اللي عنده ما يجيب له اللي يدور له عنده جهه قايسه اللي راه فيش. هي المشكله. احنا شنو نقدروا نعدلوا؟ نقدروا نسلطوا الاضواء على ذي الامور اللي هي وعلى ذي الامراض اللي يعانوا منها المواطنين والطريقه اللي نقدوا نعاونهم بها. C'est un message que je fais passer pour toutes ces personnes-là et j'espère qu'avec toi ce message va arriver vers M. Ghazouani. Je l'espère très bien. Je l'espère parce que la situation elle est très chaotique. Elle est très
catastrophique. والله حال صعيب، حال صعيب جدا. يا غير بعد نعرف عن ما يلا نفقد الامل. يلا نعرفوا عن فم فولوار. لا vouloir c'est pouvoir. رئيس عنده الاراده. هي اللي عدل ياسر من شيء والرئيس ما يقدر يعدل شيء يكون بين احنا. يا حتى الدول Il veut et il peut. Voilà. Il peut peut-être qu'il ne veut pas mais il a peut. besoin de notre soutien. Voilà. لا بد ان نعاونوا. الرئيس ما يقدر يشتغل وحده. شفت تقول الناس كامله الدوله يلا تشغلها. الدوله ما تقدر تشغل الناس كامله. حتى في امريكا، حتى في فرنسا، حتى في المانيا. خارج الناس تشتغل في الدوله، خارج الناس تشتغل في التجاره، خارج الناس تشتغل في بيع الخضروات، خارج الناس. قاعدين تقول الناس كامله على انها يلا تشغل هالدوله. والله تقول الناس كامله على المشاكل كامله يلا تحل الدوله. امبوسيبل. غير بعد مولي المشاكل كامله احنا اللي نديروها لا على الدوله. هو واحد من يعود نورمال يدور لاش ياكلوا. C'est normal. الناس كامله ما تقدر تشغلهم. Voilà. Mais il faut la personne qu'il faut à la place qu'il faut. Voilà. C'est ça. والله On n'est هاي pas. مولي النقطه اللي شرت لها مهمه. هاي التعيينات اللي تعدل الدوله يلا قطعا تندار الناس بالمكان المناسب، الانسان المناسب بالمكان المناسب لو ممكن فوق À la place qu'il faut. ثم النقطه الثانيه اللي هي نقطه المعاناه. يلا يعدل تمييز ايجابي. يلا للناس الفقراء الضعفاء تخرص صفه تعاون به اياك قد تواكب الركب. بيدي لها كرفان. الناس كامله ما عندها القوه والناس كامله ما عندها القدره على انها تمشي انصامبل. لان ما نقبضوا الضعاف نديروهم في السيارات والعطاش نسقوهم وهذا الشيء لا يمشوا منا لا قويه ويبقوا مخرين مزارقين. وانا دائما نقول على ان الخطا اللي يتم تواصل بصيفته ذي يعقب يعود ما هو زين. ينعود اليوم الناس اللي تشتغل لا الناس اللي قاريه في ليزن كول ديكسلونس. تعود الناس اللي تشتغل اليوم لا الناس اللي عندها وسطاء ولاد الوزراء ولا فيس دي جينيرو ولا فيس دي غوفرنور دي مير دي شوز. C'est la triste réalité qui. هذه مثل اقليه. هذه مثل ميم با 1% لا بوبولاسيون. معناها ان المشكله شنو؟ انا نقول دائما بان ذي الناس الثانيه اللي ما عندها وساطات واللي ما عندها قوه ولا عندها حول يلا الدوله تدير لها بلد. منين ما تدير لها الدوله بيلي حتى الشريعه الاسلاميه فيها سهام خاصين بالناس الضعاف. Vraiment, on compte vraiment sur des personnes comme vous, comme Monsieur Biram Daoulebey, comme Monsieur le Président Ghazouani, que vraiment, on ne peut pas le nier qu'il est en train de faire de très grands pas dans le, c'est-à-dire dans la vie politique, économique, dans la cohésion sociale de la Mauritanie. Et, Monsieur Moustapha, à quand votre nomination? هذا لا مولانا هو اللي يعرف à quand non on veut juste savoir à quand votre nomination parce que nous King Media est bien informé. À quand votre nomination? Vous pouvez le dire et puis je ne sais pas comment je vais vous répondre. C'est pas moi qui se nomme, mais non pas moi-même. On va vous nommer. Mais on vous a promis de vous nommer. Bon, non comment. Non comment. En tant que ministre de la jeunesse. Il y a déjà un ministre de la jeunesse qui est là, qui travaille. Il peut y avoir remaniement. Ça c'est. Inch'Allah. De toute façon, voilà. De toute façon, nous, le but vraiment de notre émission, le but de King Media, c'est que la voix de la jeunesse soit entendue. Vous êtes dans la mouvance présidentielle, prenez en considération la jeunesse. Parce que la jeunesse, elle est désorientée. Quand la jeunesse est désorientée, elle fait n'importe quoi. C'est ça. Toutes ces choses que vous faites là, au lieu d'augmenter les commissariats, au lieu d'élargir les prisons, c'est beaucoup plus facile qu'il y ait d'espace de divertissement pour la jeunesse, de terrains de football, de terrains de basket. Parce que quand la jeunesse elle est saine, c'est l'avenir de tout un pays qui va être doré. Et ça, c'est un message aussi que je voulais faire passer. Prenez, s'il vous plaît, prenez soin de cette jeunesse-là. Parce que c'est une jeunesse qui est désorientée, qui ne sait plus quoi faire, qui n'a plus d'espoir. Et quand la jeunesse, elle n'a plus d'espoir, elle n'a rien à perdre. Toutes ces personnes que vous voyez qui prennent la mer, qui partent en Espagne et tout ça, c'est parce que c'est une jeunesse qui est désorientée et qui n'a aucune espérance et aucune envie de rester là. Parce qu'il y a
l'avenir n'est pas tracé. Et ça, c'est pas bon. Je voudrais bien que ce message-là soit entendu par les autorités de ce pays-là, par votre voix peut-être, et par ma voix et par la vôtre. شكرا جزيلا. شوف بالنسبه لنا احنا قطعا من اولوياتنا، والله قال اولوياتنا ان نبلغوا رساله الناس. وقطعا قلت نقطه مهمه، الدول عتادها وعمادها لا على الشباب، والشباب اللي ما يجبر فرص يعيش بهم قطعا مفتوح على طريق التبندي وعلى طريق دخول السجون وعلى طريق السكاكين والمخدرات والسقوط في الارهاب وفي كل شيء. والدوله يلا تفكر في الصفه كيما قلت، قطعا اهم واحسن واكثر نتيجه بناء استاد ملعب كره قدم من بناء السجن. وقطعا تجربتهم اللي الناس تعامل مع الناس اللي بالقمع وبالسجون فاشله، لكن انت في النهايه يعني بيخسر عندك شباب من الجرائم كاملين، اما تهدر ياسر من الطاقات. هو السجن يعود فيه 5000 صايرتهم يوميا، كنت تقدر تكون بها ماده وتصير كاع الاهل وتخفف عنك العبء. من يعود الناس تنتج الاولاد، والاولاد في النهايه يعودوا فاشلين ما يجبروش يعدلوا هذا الشيء، لا هي يعودوا في هذا. يا غير مولي احنا مولي يالتنا نعاونوا السلطات، احنا كاباء شباب واحنا كشباب ألنا نقرا يعودوا عندنا شهادات، ألنا نحاولوا انتم شباب راعيكم قابضين مبادره تعدلوا هذه الشغله. هذه مبادره قبلتوا انتم، هذه انيشيتيف بيرسونيل. Et nous partons de nos propres moyens. Voilà, tous ces financements que les gens font avec les projets et tout ça, il y a des projets qui sont là et qui doivent être soutenus. Et des projets qui méritent d'être soutenus. Ça, il faut le dire aussi. شفت هذه مبادره قبلتوا انتم، رايكم الحمد لله 5 والله 6 والله 6 جن بارك تشتغلوا beaucoup plus que ça. فوالا مع انكم مولي اللي تجبروا الدعم تقدروا تشغلوا مولي شي من الناس وتقدروا توسعوا بروجيتكم. فاهموا يا قير هذا تعدلوا مولي مهم. انتم حالا تنقلوا رساله، تنقلوا رساله للسلطات، تنقلوا رساله للدوله، تنقلوا رساله لرئيس الدوله، للناس كامله. وانا مولي موصيكم عليه انكم تقبلوا كوراجكم، وانكم تحاولوا مولي تطرقوا جميع الابواب ولا تقولوا ما خالق شيء. Mais aussi, au lieu de financer des gens qui sont déjà bien assis financièrement, il faut financer des jeunes qui sont là, comme nous, et beaucoup d'autres jeunes qui ont des projets et qui ont une très grande ambition pour ce pays-là. Ça, c'est vrai. Maintenant, bon, c'est la troisième partie de notre émission. D'habitude, on passe au témoignage et tout, mais cette fois-ci, il y a eu exception et puis le temps n'a pas permis qu'on fasse certains témoignages. Ce sera des questions directes. Et comme ça, vous allez répondre par oui ou non. ou par exemple, vous donnez le nom de la personne. Maintenant, entre Ghazouani et Bilal, c'est qui votre meilleur ami? Entre Ghazouani et Biram. Biram Da'abed, c'est lequel votre meilleur ami, votre préféré? Je n'ai pas connu le président Ghazouani comme de la manière que je connais Raïs Biram Da'abed. Aujourd'hui, moi je soutiens Ghazouani, je suis avec Biram. Donc c'est Ghazouani. Ghazouani, hein? Voilà, Ghazouani. C'est quoi votre plat préféré? Votre plat préféré? Bon, plat préféré, couscous. Couscous. Ngambu. Ngambu. Et Tchéboudian, vous n'aimez pas? J'aime Tchéboudian, mais couscous. D'accord. Couscous hout ou la couscous avec de la viande? De la viande. D'accord, on est mauritanien, je comprends. Et votre boisson préférée, Bissap ou Coca-Cola? Non, Tejmart. Tejmart. Le bouille, pain de singe, bouille, fruit de baobab. Merci, monsieur Moustapha Nézé Bilal. Ça a été un très grand plaisir et un honneur d'être là chez vous, à Tarhil. Et alhamdoulilah, avec la disposition et vraiment l'accueil et la gentillesse. Merci à vous, c'est très gentil. Merci à vous. Merci. Merci chers internautes, merci de nous avoir suivis sur King Media TV. Sancho revient dans 15 jours avec un autre invité. Merci de vous abonner et merci d'appuyer sur la cloche de notification. Merci, à la semaine prochaine, dans 15 jours.